اسلام عليڪم ناظرين سنڌ سڪي نيوز ايڇ ڊي ۾ توهان کي ڀليڪار ڊسٽرڪٽ نوشهروفيروز مان محمد عادل عباسي جي رپورٽ موجب S H O Tharushah coverage ڪرڻ تان صحافين تي حملو بدتميزي خلاف نوشهروفيروز جا صحافي سراپا احتجاج نيشنل پريس ڪلب نوشهروفيروز اڳيان صحافين جو احتجاج احتجاجي مظاهري جي اڳوڻي ايم ظفر تڳر يونس راڄپر عادل عباسي جي ايم ميراڻي، دين محمد تڳر، راجا سولنگي، عبدالرزاق چنا، خادم مري، اقبال راڄپر، مرتضيٰ سومرو، الطاف حسين، لياقت قريشي، اڪرام راجپوت، صدام عباسي، اصغر تڳر، اعجاز تڳر، جبار وڳڻ ۽ ٻين پاران الله واري چونڪ کان احتجاجي ريلي ڪڍي نيشنل پريس ڪلب پهتا، ان موقعي تي بدمست ايس ايڇ او خلاف سخت نعريبازي ڪندي I G Sindh, D I G ۽ S S P Naushahro Feroze کان مطالبو ڪيو ته. فورن بدمست ايس ايڇ او کي هٽايو وڃي، سومر ڏينهن سموري ضلعي جا صحافي سومر تي ٺاروشاه ٿاڻي اڳيان احتجاج ڪندا. ايس ايڇ او کي نه هٽايو ويو ته پوء 22 تاريخ خميس جي ڏينهن ايس ايس پي آفيس جي اڳيان تاريخي ڌرڻو لڳندو، جنهن ۾ سموري سنڌ جا صحافي شريڪ ٿيندا ۽ اهو ڌرڻو ايس ايڇ او منير لغاري ۽ وڏي منشي سميت ضلعي پڌري تائين ڌرڻو جاري رهندو.